بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم منی براس و عزیزاں، مروچی من شمئے خدمت ءَ حاضر اوں بیٹری طریقہ کار ءِ سوج دئیگ ءِ واستہ۔ مروچی صدام بلوچ ءِ دکان ءَ ما اتکگاں، یعنی نوکیں بیٹری ءِ گراکی ءَ زرتا۔ ایشی مروچی اما صدام شرا 1250 ءِ گریوٹی تیزاب انو مان کرتا۔ اتنے تو 1200 لکھتا، دومی 1200 ءِ درمیان ءَ اے زردیں نشان ءِ برزا اے 1250 بیتی۔ یعنی نوک بیٹری کہ زورگی ایں، کاٹن پیک کمپنی ءَ ہر 1250 تیزاب مان کنی۔ شاہ آباد آپ کہ ہرچی کا کم بوان باں، آیانا ڈسٹی واٹر بوتل والا گسی آپ مان کنگی نہ، گسی آپ بیٹری ءَ خراب کنت۔ یعنی دومی بیٹری سربران چہ نم کشی، ایشرا ہر ہفتگے سرا صفائی بھی کنگی ایں۔ سیمی ہر ہفتگے سرا بھی ایشی آپانا بھی چیک کنگی ایں۔ آپ کم بوتاں، ایشرا سکا پر کنگی نہیں اور گیج کنگی نہیں۔ یعنی ادا دو لکیر داتا۔ شہ برزیگا یعنی برز کنگی نہ، شہ جیلگا جیل کنگی نہ۔ برزیگا چہ برز کے بوتاں، ایشی بیٹری دم بند بھی، بیٹری سیل تا بسٹ بند بھی، بیٹری ناکارہ بیت۔ ادا یک چمے نشانی لیٹے بھی داتا۔ اے انو سبز ایں، بیٹری چارج فل ایں۔ جب تک یعنی لو نہ بوتا، اے سبز بھی لو بو، پدا گڑا اے سور بو، سور بھی چٹ لو بو، بیٹری آپ خراب باں، اے پدا اسپیت بیت۔ اسپیت کے بو بزاں بیٹری آپ بھی خراب باں، بیٹری ڈاؤن ایں۔ باز مردم اے گریوٹی استعمال کنگ ءَ نہ زانتیں۔ یعنی ایشی تا گوات گیس بیتیں، باز مردم چیک کنگ ءَ نہ زان، گوشی کہ آپ خراب ایں۔ بیٹری چی وجہ آپاں خراب کن؟ بیٹری ہفتگے ءَ ایر بو، دو ہفتگ ءَ ایر بو، اے واسطہ بیٹری آپ خراب بنتیں۔ انچیں مردم کہ بیٹریاں زوری دکاندار کرا گوشی کہ پدا من برین گسا استعمال کنی، استعمال کن، ہفتگے بعد کہتیں کہ دکاندار گوشی تی بیٹری خراب ایں۔ بیٹری یعنی خراب نہ بی تو بیٹری ءَ ہفتگی ہفتگی استعمال کن، چارج نہ جن، آپ ڈاؤن باں، پدا یکدم وترا چست نہ کن، آپ خراب بنت۔ ہمے واسطہ بیٹری یعنی پدا نہ چلی۔ نوک بیٹری تو زورے یعنی ماہی تا اشی آپ یعنی ترا لیول، آپ لیول اش برابر، ترا چارج ڈاؤن کنگی فل نہ ایں۔ ماہی بعد پدا مشکل نہ ایں، پدا تو استعمال کنے ڈاؤن بھی، پدا تو چارج جن فرق نہ۔ ماہی تا ڈیلی یعنی چارج جنگی ایں کہ اشی آپ لو مہ باں۔ ماہی تا تے لو کرتن گڑا پدا بیٹری دیر وترا چست کن۔ انو اے بوت نوکیں بیٹری ءِ تجربہ، پدا انشاءاللہ دیما ترے ویڈیو تا کونے ہرچی کا بیٹری بوان با۔